سلامتی مہرواناں، ہر کجا ئے وش وشدل بات ئے۔ اے مئے چینل، مئے پروگرام ءِ مول ءُ مراد فلم ءُ ویب سیریزانی سرا چمشانک ءُ آیانی بارہ ءَ سرپدی دئیگ۔ چونکہ ہر کس فلم چاروکیں، فلم دوستداروکیں، گوں مارا نزیکی بکنت یقیناً، اور مارا میسج ہم بکنے، کمنٹس ہم بکنے، ما کجام تامر سرا گپ بجنیں۔ مرچیگی مراگش تہا ما سئے انچیں بہترین فلمانی سرا گپ جناں کہ آ سئے فلم بگندے کہ شما چارتگا، بگندے شما دیما پش کپتگا، شما نچارتگا۔ گڑا اگر نچارتگا، اے فلم الم بچارتاں۔ ما گپ جنیں اولی فلم، آئی نام انت بدلہ۔ بدلہ فلم یک انچیں بہترین ءُ بہترین لاجوابیں فلم ہے کہ آئی تہا کہ است مرکزی کریکٹر ءَ تاپسی پنو اور امیتابھ بچن کریکٹر ءَ پلے کنگا انت۔ چونکہ فلم چارگ ءِ مقصد اش کہ شریں کنٹینٹ بہ بیت کہ آئی تہا کہ است فلم میکنگ ءِ دراہیں لوازمات پورا بہ بنت کہ آئی تہا کہ است تکنیکی حوالہ ءَ فلم برابر بہ بی، آئی اسکرپٹ شر بہ بی، آئی ڈائریکشن شر بہ بی، آئی اسکرین پلے شر بہ بی، ہرچی کہ فلم ءِ لوٹ آں آئی تہا بہ باں۔ گڑا ہمے وڑیں فلم مرچی شمارا سئے پیش داریں کہ آ فلم یقیناً کہ شمارا شپا وابا نئیلاں۔ فلم آ نہ انت کہ شپا واب بکاپینی، بلکہ فلم ہما انت کہ شپا وابا میلی۔ گپ جنیں فلم بدلہ ءِ سرا۔ نینا تاپسی پنو ءِ کریکٹر ءِ نام ءَ فلم بدلہ ءِ تہا، دومی نیمگ کہ است بادل گپتا۔ بادل گپتا امیتابھ بچن کہ ہما کریکٹر ءَ پلے کنگا، آئی نام بادل گپتا ہے۔ چونکہ نینا ءِ بزاں کہ تاپسی پنو ءِ ہسبینڈ بھی است، ہسبینڈ ءَ ہوار ہواری ءَ یک سنگتے پہ وتا داشتگے۔ یک شپے ہمے سنگت ءِ ہواری ءَ یک ہوٹلے ءَ روت اسٹے کنت، تو آودا کہ است صحب ءَ پاد کیت، ہما سنگت ءِ مرتا سنگت۔ آ سنگت کیا کشتا، چیا کشتا، آئی ریزن چیا؟ پدا دومی نیمگ بادل گپتا بزاں کہ امیتابھ بچن یک انچیں بہترین اشتوکا کہ است کردار پلے کنگے، یک وکیل ہے، یک انچیں وکیل ہے کہ 40 سال ءِ کریکٹر ءِ سر بادل گپتا تنی وہدی ہچ کیس are نہ داتگ۔ اور دومی نیمگ ماسٹر مائنڈ ہے تاپسی پنو بزاں کہ نینا، یک انچیں ماسٹر مائنڈ وومن ہے کہ آئی ہمینچو کہ است بزنس تہا مہارت حاصل ہے، ہمینچو دماغ تیز ہے، آئی بزنس واسطہ ایوارڈ رستگ۔ تو امیتابھ بچن ءَ وتی کہ است لائر بزاں کہ وتی وکیل کہ است سلیکٹ کنتے، تو منی کیس ءَ بلڈ، اے قتل من نہ کتا، اے قتل باریں کیا کتا۔ نی اینڈ ءَ تا کہ شما اے فلم ءَ چارے، شمارے سسپنس معلوم بی کہ اے یک نقاب امیتابھ بچن دیما در کئے تو کپی فلم الیت۔ ادا ترا معلوم بی کہ فلم میں اصل اسٹوری چی ہے، اصل اسکرپٹ چی ہے۔ کل ملا کے قصہ ایشے کہ کسے اسکرپٹ چاروکیں مردمے، کسے فلم چاروکیں مردمے، تو یقیناً اے فلم ءَ کسے بچاریتے، اشتا دراہیں ہما چیز مانتے کہ فلم ءِ تہا بہ بنتے۔ ایکٹنگ لاجواب، تاپسی پنو، امیتابھ بچن تو ایکٹنگ بالکل پرفیکٹ داتا، ڈائریکشن سک باز بہترین ہے، اور اسکرپٹ کیا گپ، کمال۔ Are you a virgin, Miss Arora? ہاں یا نا میں جواب دیجیے۔ Don't shake your head. نہیں۔ نو مینز نو۔ فلم پنک ءِ کہانی سمپل سادہ گاں بیان بکناں، سئے جنکاں، آزات خیالیں جنکاں وتی زندگی ءَ وتی وڑا آزات طریقہ ءَ گوازینگ لوٹنت۔ آ وش زندگی ہر یک وشی است کہ ہر یک یکے مردین ہما زندگی گوازین تو جنی آدم ہم ہما زندگی ءَ بگوازین۔ ما ہم پارٹی بکنیں، ما ہم کلب ءَ برویں، ما ہم پب ءَ برویں، مارا کس کستے میاریگ مکن، مارا کس مداری، کس ہچ وڑیں روک ٹوک مارا مکنتے۔ بلے بدنصیبی ءَ یک بچکے جننتے، بچکے سر کستے ٹپی بیتے، بزاں کہ سر پرشیتے، تو آئی ءَ بعد اشانی سرا کیس لگیتے، عدالت ءَ رواں۔ پدا اشانی وکیل کستے امیتابھ بچن ایں۔ باز بہترین ڈائیلاگاں، باز پختہ ایں کستے اداکاری فلم ءِ تہا۔ اگاں کسی ءَ نہ چارتا فلم پنک ءَ ضرور بچاری، یقین بزان آ ہمے سرپد بی واقعی یک فلم ءَ چارگ ءَ آں، ما ایکٹنگ چارگ ءَ آں، ما اسکرپٹ چارگ ءَ آں۔ تو درائیں حوالے ءَ اے فلم پرفیکٹ ایں۔ انچو کہ امیتابھ بچن صاحب ءِ گوشگ ایں فلم ءِ ڈائیلاگ ایں کہ جنک چاہے تئی یار بہ بی، چاہے تئی گرل فرینڈ بہ بی، چاہے تئی جنین بہ بی، اگاں جنین ءِ جند راضی نہ ایں تئی گوں وپت وابا، it's mean no means no۔ ما سیمی نمبر ءَ گپ جنیں یک جوانیں، یک کمالیں، یک بہترین تامرے ءِ سرا۔ اکشے کھنہ، اکشے کھنہ بالی ووڈ ءَ بزاں کہ انڈیا یک سکیں شوقیں آرٹسٹ، ایشی فلم شما باز چارتا، باز فلم شما دیما گوستگ۔ بلے اے تامر ءِ سرا یا کہ اے فلم ءِ سرا مرچی من گپ جنگ، یقیناً اے فلم سکیں لاجواب فلم ءِ، اکشے کھنہ زندگی بہترین فلم ءِ کہ من چارتا، منی دفا درتکا کمال۔ تو یقیناً شما اے فلم ءَ بچارے، شما ہم گوشے کمال۔ مرچی ما گپ جنیں اکشے کھنہ یک سکیں شوقیں فلم ءِ سرا، سیکشن 375۔ سیکشن 375 یک انچیں بہترین لاجواب فلم ءِ، ایشی چارگا بعد مزہ کئیت۔ اسکرپٹ ءِ حوالے ءَ بیسٹ ایں اور قصہ ایشی سک باز خوبصورت ایں، ڈائریکشن سک باز شوق ایں، ایکٹنگ ءِ گپ نہ بی، ما شروعات ءَ گپ جت، ایکٹنگ سک باز بہترین انداز ءِ فلم ءِ۔ میں نے کسی کا ریپ نہیں کیا۔ انچو کہ ما شما درا سرپدیں، دنیا تہا ریپ کیسز سک باز بنتیں، جنی آدمانی گوما زیادتی سک باز بیتیں، بلے اے لازم نہ کہ ہر وہد یک جنی آدم بئیت تو قصہ کہانی بکن یا شکایت بکن تو آئی مجرم بزاں کہ آئی مخالف یک مردینے بہ بی، اے وڑ بیت کت نہ کن۔ اے فلم بزاں کہ سیکشن 375 ہمے کست معاملاتانی سرا بحث ہیں کہ ہر ٹیما مردیں آدم میاری بیت کت نہ کن۔ نی درائیں کل ملا کے قصہ ایش ہیں کہ اے فلم چارگ کرزیت، سکیں لاجواب فلم ہے۔ مرچی من گپ جتا اے سئیں فلمانی سرا، امید داراں کہ شمارا دوست بیت۔ اگر شمارا دوست بی، مئے چینل لائک بکنتا۔ او ایشی ابید کبیت مارا ضرور میسج بکنے، بگوشے کہ ما نی کجام کستیں فلم سرا گپ بجنے، کجام ویب سیریز سرا گپ بجنے۔ چونکہ منی فرسٹ ویڈیو ات، تو ما وتی پسندیدہ سئے فلمانی بابت ء گپ جا۔ ایشی ابید کوشش کناں ہر ہما نوکیں فلم، ہر ہما ہمک نوکیں ویب سیریز کہ زیکی یا فیری ریلیز بوتگاں، منا تک سر بوتگاں، من آیانی سرا گپ بجناں، آیانی سرا تبصرہ بکناں، آیانی ایکٹنگ ء، آیانی کستیں فلم میکنگ ء حوالہ ء گپ بجناں، ہرچی کہ من زاناں، منی علم ء۔ سلامت باتے، منوار۔